جی بلکل، مان شرا بدھیناں کہ یک طرفا تہ کشمور ءِ جیکو دھاڑیلاں آں وزار سرنڈر کھدا، آں وزار پولیس حوالہ کھدا، دومی طرفا مان شرا اشیا بدھیناں کہ دھاڑیلانی سرنڈر بیگا پھدا بے جیکو پھریں وارداتاں آں چا گھٹتائی نہ بیدا، جیکو ڈواری آں، ڈنگاں آں، شہریں لافا داخل بیگاں، آں دے مان شرا بدھیناں کہ کشمور ضلع تنگوانی تعلقہ م ڈاکواں یکے لوگ سرا حملہ کھدا، آں دے 10 سالہ یکے معصومیں چھوکرڑی ادا زینت سولنگی آئیار ڈنگاں اغوا کھدو شدا، آئیا پھدا آئیا وارثیں طرف ایس ایس پی کشمور آفیس اگا زیدائیں آں احتجاج کھدا، آئینی مطالبہ دا کہ اگر دھاڑیل ڈنگاں ودا سرنڈر کھدا کہ مئے معصومیں چک چھاں دھاڑیلاں بڑتھا، ایشاں مطالبہ کھدا کہ مئے معصومیں جیکو چھوکری ایں زینب 10 سالہ آئیار ایس ایس پی کشمور بازیاب کھنی ایں۔ مان شرا اشیا بے بدھیناں کہ زیدائیں کندکوٹ شہر لافا دھاڑیلاں ڈنگاں حملہ کھدا، یا بکھالے اشاں پر کھنگ ءِ کوشش کھدا، مذمت سرا ڈنگاں کہ استیں گولی جداں، گولی منگ سببا اشوک لال آں کہ استیں زخمی بیدو کھتا دا، آئیار وارثیں طرفا اش کندکوٹ ءِ سکھر اسپتال آں ریفر کھدا دا، ریفر ءَ پھدا آئیا زخمی نی جیکو استیں سور نہ سائدو سگدا، آئیا پھدا آں وفات بیدو شدا۔ مان شرا بدھیناں کہ کشمور کندکوٹ عوام ءِ یکیں مطالبہ ایں کہ اگر ڈاکو ڈنگ سرنڈر بیگاں کہ اے وارداتاں کھئے کھنگیں۔ شہریاں مطالبہ کھدا کہ اے جیکو دھاڑیلاں ڈنگاں یا پھورو رازناں اشیں خلاف سختیں کاروائی بی، ہچوک شہر ہم امن امان پیدا بی سگی۔ جی۔